ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئاتالمىش شىنجاڭ ئىسلام جەمئىيىتى قاتارلىق ئورگانلار ئامېرىكىنى ئەيىبلىدى. خىتاينىڭ 2022-يىللىق قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى ئۆتكۈزۈشىگە قارشى قول قويۇش ھەرىكىتى قوللاشقا ئېرىشتى. ياپونىيەدە ئۇيغۇر مەسىلىسىنى تونۇتۇش. ساغلاملىق ھەققىدە ساۋات. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان سىياسەتلىرىنى ئەيىبلەيدىغان 2019-يىللىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىنىڭ ئامېرىكا ئاۋام پالاتاسىدا مۇتلەق كۆپ سانلىق ئاۋاز بىلەن ماقۇللىنىشى خىتاينى قاتتىق بىئارام قىلماقتا. خىتاي ھۆكۈمىتى ئۆز تاراتقۇلىرى ئارقىلىق خىتاي ئىسلام جەمئىيىتى، ئاتالمىش شىنجاڭ ئىسلام جەمئىيىتى، دۆلەت مىللەتلەر ئىشلىرى كومىتېتى، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى، خەلق ھۆكۈمىتى، مەملىكەتلىك سىياسىي كېڭەش تاشقى ئىشلار كومىتېتى قاتارلىق ئىدارە ئورگانلار ۋە شەخسلەر نامىدىن ئارقىمۇئارقىدىن بايانات ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ ھەرىكىتىنى جان جەھىل بىلەن ئەيىبلەشكە باشلىغان. ئاتالمىش شىنجاڭ ئىسلام جەمئىيىتى باياناتىدا ئۆزلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى 10 مىليوندىن ئوشۇق مۇسۇلمان ئاممىغا ۋاكالەتلىك قىلىدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈپ، ئامېرىكىنىڭ بۇ قانۇن لايىھەسىگە ھەر مىللەت مۇسۇلمان ئاممىسىنىڭ قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى ئەمەلىيەتنى بىلمەي تۇرۇپ، بۇ يەرگە كېلىپ باقماي تۇرۇپ، يەرلىك كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى ھەققىدە بىلجىرلىدى دېگەنلەرنى بىلدۈرۈپ، ئۇيغۇر ئېلىدە جەمئىي 24 مىڭدىن ئارتۇق مەسچىت، 29 مىڭغا يېقىن دىنىي خادىم بار. رايون، ۋىلايەت ۋە ناھىيەلەردە ھەرقايسى دەرىجىلىك 103 ئىسلام دىنىي جەمئىيىتى بار. قۇرئان كەرىم خىتايچە، ئۇيغۇرچە، قازاقچە، قىرغىزچە تۆت خىل تىلدا نەشر قىلىنغان دېگەندەك كونا گەپلەرنى تەكرارلىغان. ئامېرىكا ئاۋام پالاتاسىدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى بىرگە قارشى 407 ئاۋاز بىلەن ماقۇللانغاندىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى، خىتاي شىنخۇا ئاگېنتلىقى، خەلق گېزىتى، ئۇيغۇر رايونلۇق ھۆكۈمەت ۋە ئۇنىڭ ئەركىن تۇنىياز، شەۋكەت ئىمىن ۋە باشقا نۇرغۇن ئورگان ۋە شەخسلىرى نارازىلىق بايانات ئېلان قىلغان. شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىمۇ ئۆز خەۋەرلىرىدە رايوندىكى ھەر ساھە كىشىلىرىنى ئامېرىكىنىڭ ئۇيغۇر قانۇن لايىھەسىگە قارشى نارازىلىقىنى ئىپادىلەشكە سەپەرۋەر قىلغان. چەت ئەللەردىكى ۋەزىيەت كۆزەتكۈچىلىرى خىتاينىڭ بۇ نۆۋەت ئامېرىكىنىڭ ھەرىكىتىدىن ئەندىشىگە چۈشكەنلىكىنى مۆلچەرلىمەكتە. خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا يولغا قويغان يىغىۋېلىش لاگېرلىرىغا قارشى تۇرۇش ئۈچۈن ئۇنىڭ 2022-يىللىق قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى ئۆتكۈزۈشىگە قارشى تۇرۇش چاقىرىقلىرى كۈچەيمەكتە. دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ياش ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ ئورتاق ھەرىكەتكە كېلىشى بىلەن ئۆزگىرىش ناملىق تور بەتتە ھوقۇق بولمىسا ئولىمپىك مۇسابىقىسىمۇ بولمايدۇ ماۋزۇلۇق ئىمزا قويۇش ھەرىكىتى باشلانغان. 5-دېكابىر كۈنى بۇ ئىمزا قويۇش ھەرىكىتىگە قول قويغانلار سانى 27 مىڭدىن ئاشقان بولۇپ، 35 مىڭ كىشىلىك نىشانغا يېتىشكە ئاز قالغان. مەزكۇر قول قويۇش ھەرىكىتىنىڭ چاقىرىقى ئۇيغۇر، ئىنگلىز، خىتاي، تۈرك، ياپونچە ۋە ھىندونېزىيەچىدىن ئىبارەت ئالتە خىل تىلدا ئېلان قىلىنغان. چاقىرىقتا تۆۋەندىكىلەر دېيىلگەن: ئولىمپىك تەنھەرىكەت يىغىنىنىڭ روھى بولسا، ئەڭ نېگىزلىك بولغان ئەخلاق پىرىنسىپلىرىغا يول قويۇش ۋە ھۆرمەت قىلىش، تەنتەربىيە ھەرىكەتلىرىنى ئىنسانلارنىڭ تىنچ ھالدا بىرلىكتە تەرەققىي قىلىشىنى ئىلگىرى سۈرۈشكە خىزمەت قىلدۇرۇپ، ئىنسانلارنىڭ ھوقۇقىنى قوغدايدىغان باراۋەر جەمئىيەت بەرپا قىلىشنى ئىلگىرى سۈرۈشتۇر. ئەگەر خىتاي جازا لاگېرلىرىنى 2022-يىلغىچە داۋام قىلدۇرسا، ئۇنداقتا بېيجىڭنىڭ ھېچقانداق ئولىمپىك تەنھەرىكەت يىغىنىنى ئۆتكۈزۈش ھوقۇقى بولمايدۇ. بېيجىڭنىڭ تاللىشى ناھايىتى ئاسان. جازا لاگېرلىرىنى تاقىش كېرەك ياكى ئولىمپىك تەنھەرىكەت يىغىنىنى ئۆتكۈزۈشتىن ۋاز كېچىش كېرەك. ئامېرىكا جۇمھۇرىيەتچى كېڭەش پالاتا ئەزاسى رىك سكوتمۇ خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ۋە ئامېرىكا دۆلەتلىك ۋاسكېتبول جەمئىيىتى NBA-غا تۇتقان مۇئامىلىسى سەۋەبلىك 2022-يىللىق قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى ئۆتكۈزۈش ھەققىنىڭ بىكار قىلىنىشى كېرەكلىكىنى بىلدۈرگەن. ئامېرىكا كەسىپلەر ئىنستىتۇتى تەتقىقات مەركىزىنىڭ تەتقىقاتچىسى مايكىل مازا 2-دېكابىر كۈنى لوس ئانژېلېس ۋاقتى گېزىتىدە ماقالە ئېلان قىلىپ، ئەگەر ئامېرىكا خىتاينى غەلىبىلىك ھالدا شىنجاڭدىكى سىياسەتلىرىنى يۇمشىتىشقا كۆندۈرىمەن دەيدىكەن، ئۇ ھالدا ئۇلار شى جىنپىڭنى بىۋاسىتە نىشانغا ئېلىپ، بېيجىڭنىڭ 2022-يىللىق قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى ئۆتكۈزۈش مەسىلىسىنى كوزىر قىلىش ئارقىلىق بېيجىڭغا بېسىم ئىشلىتىش كېرەك، دېگەن. ياپونىيەدىكى ئۇزۇن يىللىق ئۇيغۇر پائالىيەتچىسى تۇرمەمەت ھاشىم ئەپەندى ياپونىيەدىكى داڭلىق خەلقئارا سىياسىتى ئالىمى پروفېسسور فۇجى گەنكى ئەپەندىنىڭ رىياسەتچىلىكى بىلەن ياپونىيەنى قايتىدىن گۈللەندۈرۈش ناملىق پائالىيەتكە قاتنىشىپ، لېكسىيە سۆزلىگەن بولۇپ، بۇ لېكسىيە جەمئىي 20 بۆلۈمگە ئايرىلىپ، تەخمىنەن 5 سائەتلىك بىر فىلىم قىلىپ ئىشلەنگەن. تۇرمەمەت ھاشىم ئۆز لېكسىيىسىدە نۆۋەتتىكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلارنىڭ تارىخى، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتى ۋە ئۇنىڭ كېڭىيىشى، ھازىرقى ئەھۋالى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى مۇستەملىكە قىلىشتىكى ئىستراتېگىيىسى ۋە تاكتىكىلىرى، ئىچكى ئەزا ئەتكەسچىلىك مەسىلىسى، ياپونىيەدىكى ئۇيغۇر تەتقىقاتىدا ساقلىنىۋاتقان مەسىلىلەر، بىر يول، بىر بەلباغ ئىستراتېگىيىسى قاتارلىق مەسىلىلەرنى مەركەز قىلغان ھالدا ئۇيغۇرلارنىڭ تارىخى، خىتاينىڭ ئۇيغۇرنى قانداق بېسىۋالغانلىقى ھەققىدە توختالغان. قىش پەسلىدە سوغۇق دەستىدىن بەدەن چېنىقتۇرۇش ئۇياق تۇرسۇن، ھەتتا ئىشىكتىن چىقىشقىمۇ ھۇرۇنلۇق قىلىمىز. ئەمەلىيەتتە قىش پەسلىدە بەدەندە ئاسانلا ماي يىغىلىپ سەمرىپ كېتىدۇ. شۇڭا قىشتا بەدەن چېنىقتۇرۇشنى داۋاملاشتۇرۇش كېرەك. قىشتا بەدەن چېنىقتۇرۇشنىڭ ئەڭ ياخشى ئۇسۇلى يۈگۈرۈش بولۇپ، تۆۋەندىكىدەك پايدىسى بار. بىرىنچى، ئورۇقلىتىش ئۈنۈمى ياخشى. قىش پەسلىدە يۈگۈرگەندە تېمپېراتۇرا تۆۋەن بولغاچقا، بەدەن تېمپېراتۇرىنى ساقلاش ئۈچۈن تېخىمۇ كۆپ كالورىيەنى كۆيدۈرۈپ، بەدەن تېمپېراتۇرىسىنى ساقلايدۇ. ئوخشاش ھەرىكەت مىقدارى ئاستىدا قىش پەسلىدە يۈگۈرۈش ياز پەسلىدىكىگە قارىغاندا ئىسسىقلىقنى كۆپ سەرپ قىلىدۇ. ئىككىنچى، ئوكسىگېننىڭ ئەڭ كۆپ قوبۇل قىلىنىش مىقدارىنى ئاشۇرىدۇ. تۆۋەن تېمپېراتۇرىلىق ھاۋا رايىدا بەلگىلىك ۋاقىت يۈگۈرگەندە بەدەننىڭ ئوكسىگېن قوبۇل قىلىش ئىقتىدارىنى ئاشۇرغىلى بولىدۇ. ئەڭ چوڭ ئوكسىگېن قوبۇل قىلىش ئىقتىدارى بىر ئادەمنىڭ ئوكسىگېنلىق ھەرىكەت قىلىش چېكىگە ۋەكىللىك قىلىدۇ. ئۇ ئادەمنىڭ چىدامچانلىقىدا ئىپادىلىنىدۇ. يەنىمۇ ئىلگىرىلىگەن ھالدا يۈگۈرۈش سۈرئىتىنى ئۆستۈرگەندە تېخىمۇ ياخشى بەدەن ئىقتىدارىنى يېتىلدۈرۈشكە پايدىلىق. ئۈچىنچى، ئادەمگە تېخىمۇ كۆپ خۇشاللىق تۇيغۇسى ئاتا قىلىدۇ. بەدەن سوغۇق مېخانىزمنىڭ غىدىقلىشىغا ئۇچراپ، بەدەندە ئېندورفىن بىر قەدەر كۆپ ئاجرىلىپ چىقىدۇ. بۇ بەدەندە خۇشاللىق ۋە بەخت تۇيغۇسى پەيدا قىلىدۇ. شۇڭا قىشتا يۈگۈرگەندە تېخىمۇ ئاسان خۇشال بولغىلى بولىدۇ. تۆتىنچى، سوغۇققا چىدامچانلىقنى ئاشۇرىدۇ. بەدەننى توختىماي غىدىقلاپ، يۈگۈرۈش بەدەننىڭ ماددا ئالماشتۇرۇش ۋە قان ئايلىنىش ئىقتىدارىنى تېزلىتىپ، بەدەننى سوغۇققا تېخىمۇ چىدامچان قىلىدۇ. بەشىنچى، سۆڭەك شالاڭلىشىشنىڭ ئالدىنى ئالىدۇ. قىشتا سىرتتا يۈگۈرۈشنى داۋاملاشتۇرغاندا، بەدەن قۇياش نۇرىدىن تولۇق بەھرىمەن بولۇپ، قۇياش نۇرى تەركىبىدىكى ئۇلترا بىنەپشە نۇرنى قوبۇل قىلىدۇ. بۇنىڭ بىلەن بەدەننىڭ كالتسىينى قوبۇل قىلىشىنى ئىلگىرى سۈرۈپ، بوغۇملارنىڭ چېكىنىشىنىڭ ئالدىنى ئالىدۇ. يەنە سۆڭەكتىكى مىنېرال ماددىلارنىڭ ئېقىپ كېتىشىنى ئازايتىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.